Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. O Sarang O Sarang. Kunj. پڄاڻو راڻا. تنهنجي ماء جيڪا اها حرڪت ڪئي آ، سچي پڇين نه، ان کي تنهنجي ماء چوندي هن راڻي خان کي شرم ٿو اچي. راڻا، ڪجهڙو؟ اهو ته ڀلو ڪري ته چاچي مصريء، جنهن ڀوري ۽ سارنگ کي وقتائتو اطلاع ڏنو، نه ته الائي ڇا ٿئي ها. هاڻ راڻا؟ منهنجو ته هي دماغ ٿو ڦاٽي ڳالهه ٻڌي. ائين به ڪبو آ ڇا؟ سرهيء کي وڪڻي روانو پيو ڪيائين. افسوس آ، افسوس. اي هاڻ گهوريو راڻا، گهوريو. ڳالهه دل ۾ نه ڪر. اهو ڪيڏو غلط فيصلو آ. غلط پئي ڪري نه تنهنجي ماء. شڪر ٿيو جو تنهنجي ماء پنهنجي منصوبي ۾ ناڪام ٿي، نه ته اسان جي راڄ جو اسان سڀني جو نڪ ئي لهي وڃي ها. اي هاڻي ڇڏ ان ڳالهه کي. اي امان کي نه اها ڀل ٿي وئي. ڏس ڪونج، انهيء ڳالهه تي تون پاڻ غور ڪري ڏس. ماڻهي جي هڪڙي ننڍڙي غلطي جي ڪري اها وڏي غلطي ٿي وڃي ها ۽ ڪيترن جا پٽڪا ڌوڙ ٿي وڃن ها. اي راڻا خان، اي چڱو هاڻي ان ڳالهه کي ڦٽو ڪر تون. تنهنجو حڪم اکين تي. پر اهي ڳالهيون ٻڌي مٿي ۾ ئي سور پئجي ويو. سوچي سوچي مٿو ٿو ڦاٽي. چانهه جو ته موالي ڪري ڇڏيو اٿئي، هاڻي ڪافي پيار. هن موئي چنيسر جو الائي ڇا ٿيندو. هي مائي مومل هن کي بخش ته نه ڪندي. رمو به مون سان رابطو ناهي ڪيو. پر ڪا ڳالهه هجي ها ته رمو مون کي ضرور اطلاع ڏئي ها. ۽ اهو چنيسر پنهنجي ضد تي قائم آهي. منهنجي ٻاهر وڃڻ تي به پابندي هڻي ڇڏي اٿس. هن چرائپ جي ڪري چريو پنهنجي زندگي کان هٿ ڌوئي ويهندو. هاڻي ڇا ڪريان؟ هن بنگلي جي چوطرف ماڻهو ويٺا آهن. هتان نڪرڻ جا سڀ رستا بند ڪرائي ڇڏيا اٿئي. مون کي هن گهر ۾ بند ڪرائي ڇڏيو اٿئي. ڪا خبر ئي نٿي پوي ته ڪٿي آهيان. هاڻي ته سڀ ڪم رمون جي هٿ ۾ آهن. ڏسون ته ڪيترو وفادار آهي. ولڻ، ٻيلي ورهيه جو حال ڪينهي. پان کي پراڻو کنڌو ڏي ته هٽ کي مڙئي رڙهڻ جهڙو ڪريون. سيٺ چريو ڪونه ٿيو آهين؟ برسات ڪٿي وٺي آهي؟ نه ڪو فرس نه ڪو پوک، پئسا ٿو وٺين. ڪونهي پئسا. اي گلوڙا، او گلوڙا. يا ڪجاڙو. ڏٺئي اوڌرين واري جا پار، وکر مهل وٺڻ جي لاء ڀڳا اچن، وري گهرڻ مهل ڏٺئي نه انهي ولڻ خان جي ٻولي. اي هائو سيٺ، اي ٻولي ته ڏٺمانس، اي پر پاڻ هلون ٿا نيازوء ڏي، اي هو وهنوار ڪندو، اي الله ڀلائي ڪندو. هليا هليا. اي سيٺ، اي هو نيازو وڃي ئي پيو، اي سڏ ڪرينس. نيازو، اڀيج اڀيج اڀيج. ها سيٺ، گذارو. اي کنڌي جا پئسا ڏي، ائين رکو ٿي ڪڄاڙي لاء ٿو ڳالهائين. وري جو حال ڏٺو اٿئي، دڪان لڳو پيو آهي، هينئر ڪٿان ايندا پئسا؟ هل هل رستو وٺ پنهنجو. اي گلوڙا، ڏسين ٿو نه ته ماڻهوء جو دماغ خراب لڳو پيو آهي، پنڊ جا پئسا ٿو گهران، ڏاڙهي ٿو ڏاڙهي. هي هيڏو ظلم ڪنهن ڏٺو گلوڙا؟ اي سيٺ، اي تون دل م لاء، اي ٻئي کنڌائي وٺندا هلون. اڙي هاڻي هن سوري پٽڪو ٻڌايو، هاڻي ٻيا وري ڦڳڙ ٻڌائيندا. اي سيٺ، اي تون رک الله تي، اي هل ته سهي تون. هنن کي ڏيڻ جي نيت ئي ڪينهي، هاڻي هل سڌو ٿي هل، هل. اي منا. الله ايمان ڏي نه. ايمان ڌوڙيندو، ڏيڻا ئي ڪونهن انهن کي پئسا. اي هي گلڻ اٿئي. اي گلڻا، ڀيج ڀيج. اي گلڻ، ٻيلي هٽ جو کنڌو ڏي جان ڇڏاء. اي ٻيلي گلڻ، اي سيٺ جو هاڻي حال ڪين آهي. اي ويچاري کي کنڌي وارا پئسا ڏيو. سيٺ انڌو ته ڪين ٿيو آهين، پئسا هينئر ڏڪار ۾ ڪٿان آيا؟ هلو هتان هلو. پئسا ناهن تڏهن به خير آهي. هيء ٻڪري آهي نه، اها هٽ جي کنڌي ۾ مون کي ڏي. هي هٿ ڪڍ ٻڪري مان جو ٻڪري ٿو کائي. اي مريي مريي، اي ڪجاڙو چئي وين. ڏٺئي گلڙا، ماڻهوء جا حال، کنڌو گهر ته ڏاڙهين ٿا ڏاڙهن. اي سيٺ، اي ڀلا ٻيلي گهوريو، اي اڄ واپس ٿا هلون گهر، اي صبح جو وري وصولي تي نڪرنداسين، اي الله من ايمان ڏي ماڻهوء. هائو ٻيلي هائو، سام ٿي وئي آ، هاڻي هلندا هلون گهر. ٻڏي وڃي مر، مر وڃي ٻڏي. کيج کٽيو ويٺي آهين، پڻس جڙي کي گهوٽ پئي ڪرين. اي مري موت پيا، هاڻي بس ڪر ان ڳالهه کي نه ڇيڙ. اي اجايو هي نڪ وڍڻي نه ڪر منهن جي. اي رنا، تنهنجي هيڏي بيعزتي ٿي آهي. پوء به هيڪ اهڙي ٻي ڪونه ٿي ڇڏين. اي مئا تون ته بيمار هئين، اي کٽ تي پيو هئين. ته نه مون کي ڪا به بيماري ڪينهي، جي ائين نه ڪريان ها نه ته تنهنجي اصلي روپ مٿان چادر ڪيئن کڄي ها. ته نڀاڳا، تون به مون سين ٺڳي ڪئي، ائين نه؟ اي منهنجي ان اٽڪل جي ڪري ڀوري جو گهر اجڙڻ کان بچي ويو. پرايا گهر ٿو بچائي. اي منهنجي عزت جو مڇلو هيو. اي توهان کي ته منهنجو پاڇو ڪرڻو پوندو هو. هائو، هينئر ته آئون به پيو پڇتايان، ائين نه؟ اي هل نڀاڳي، ڀوري ڪنان هلي معافي منگ. اي نڪو نڪو، اي آئون ڪين هلندس معافيون ٻافيون گهران انهن کان. اي رن، ماڻهو ڪنان غلطي ٿئي ته ان ڪنان معافي وٺڻ ضروري آهي. اي مون ڪنان معافي ڪين گهربي. اي هو نڀاڳا الائي مون کي ڪڄاڙو چون. اي هو توکي ڪي ڪين چوندا رن. اي هو ته ڀلا ماڻهو آهي. اي آئون ڪين هلندس. صفا نه صفا ڳالهه آ. تون ڀلي وڃج، وڃي معافيون گهر. اي ڏوهه توهه جو ۽ معافي وٺان آن. اي ته ڳالهه ڪين ٺهندي. اي بس ڪر هاڻي. هيار هن ڳالهه کي ڦٽي ڪر. اي پوء هن ڳالهه کي ڏسنداسين. اي نڀاڳي، اجايو پنڊ جي عزت وڃائي. اي هاڻي بڇ به ڪر ڪيئن. چڱو هاڻي اٿي مون کي چانهه ڪاڍي ڏي. بس چانهه کپي چانهه کپي سر زر هن کي چانهه ڏيو چانهه جي فرمائشون بس تيار آهن ها. اي سورا پنهنجي ته ٻيلي رڙ هلي وئي. اي پر سيٺ اي وري وهانء ڪندين. خبردار خبردار آئنده جي وهانء واري ڳالهه ڪئي نه سورا تو مون سان ڪنڌ جهوري ڇڏيندومانء ڪنڌ جهوري ڇڏيندومانء وهانء وهانء وهانء. او سارنگ او سارنگ او سارنگ او سارنگ. هاڻي هن گهر ۾ رهي ڇا ڪندس؟ سيٺ وڃي ڌوڙ پائي. مون پنهنجو مطلب حاصل ڪيو. باقي هن نڀاڳي کنگهه جي مريض سان منهنجو ڪهڙو تعلق؟ وڃي کڏ ۾ پئي. نڀاڳي نوري ڦاسايو، نه ته هروڀرو مون کي ضرورت به ڪونه هئي. پر هڪ ڳالهه ڪري چڱو به ٿيو. ادا سڀاڳو منهنجي ڪري پيرن تي ته بيٺو نه، نه ته ويچارو پيو سور کائيندو. هاڻي ماشاءالله سڀ ڪجهه اٿس گهر ۾. اصل موج لڳي پئي آ موج. باقي نڀاڳو سيٺ ڄاڻي سيٺ جو ڪم. ها آئون هلان ٿي ڪٿي منهن سيٺ اچي نه وڃي. الا ڙي او الا الا ڙي ٽنگ وئي ڙي گهوڙا ڙي منهنجا منشي ڙي ڪو ڊاڪٽر کي وٺي آ ڙي سور ڏاڍو آهي مريو ٿو وڃان ڙي گهوڙا ڙي. بابلو بابلو. اي هاشوڙا نڀاڳا، جيسين گهوٽ ٿو ٿئي، مڙس مارائي چٽ ڪئي، همراهه جي ٽنگ ئي ڀڃائي ڇڏيئي نڀاڳا. ٻيلي منشي، اهي سڀ قسمت جا کيل آهن. تو واري ڍڳي ڄڻ مري وئي. اصل ۾ ڪيئن؟ اي اهي پئسا ته آئون جڙي کان اڀاري وٺندس. اي هو سڃو ٽاٽ پيو گهمي، توهه کي ٿو پئسا ڏي. هه بابلو بابلو. اي حرام جا پئسا آهين ڪي؟ ڪو ڪونه ڏيندو. اي هوندا ته ڏيندو نه، نه هوندا ته ڪٿان ڏيندو ها؟ منشي واهه جو مزو ٿيو آهي. مڙس گهوٽ ٿيو سو ته گهوريو پر مرڳو ڍڳي وئي. اي تڏهن ته آئون به چوان ٿو ته هائو هائو. اي پئسا آن کي آئون وٺي ڏيکاريندس. اي هائو ڙي نڀاڳا هاشوڙا ان سلو جو ڪو بلو ڪيو اي ته مري ٿو مري. اي منشي ان لاء مجهري ڪا به ڪوشش ڪين ڪئي. اي هو وري ڪڄاڻ لاء ڪندو. ان ڌاران اسين سڀ مري وڃون ته هن کي ڪڄاڙو آهي، ها؟ ها؟ ٻيلي منشي، صلاح ڏي ته سلو جو ڪڄاڙو ڪيون. اي مئا، مئا! هو چارو تو جي ڪري ڌڪاڻو آهي، ان جي دوا دارو جو به تو کي ڪرڻو پوندو. اي هائو هاشو، منشي سچ ٿو چوي، ان تو جي ڪري راڻي جا پادر کاڌا هئا. پر آئون ڪريان ته ڪڄاڙو ڪيان، ٽنگ ته موئي جي قاسم ڪنا ٻڌائي آهي. اي موء پوء به زبان ته وات منجهه ڪين ٿو وجهي. اصل موئي جي رنڀ به پئي رنڀ. چڱو ٻيلي آئون هلان ٿو منشي. اي نڀاڳا اصل مڙا تون به وڃين ٿو اسين ڪو هتي اڀا ويٺا هونداسين ڪا ها هل اشوڙا پاڻ به هلون هل. اري ڪيڏانهن ٿا وڃو ري اري مون کي اڪيلو ڇڏي ري ڪٿي اري گهوڙا اري ڪڏهن اسلم او هاشم. اڙي گلوڙا گهر منجهه ڪجهه پئسا ته رکيل آهينم هٽ ته هلي ويندو پر. پر وري ڪڄاڙو. پر جيڪو اهو نقصان وارو ڌڪ آهي نه. ها ها ٻيلي مون کان زندگي ڀر ڪونه وسرندو. اي سيٺ، اي ٻيلي نفع ۽ نقصان اي پنڊ منجهه ڀاء آهن، اي ائين ٿيندو رهندو آهي. پر ڇورا آئون واپار منجهان ايترو ڪونه ڦراڻو آهيان، جيڪو مون کي اها ڏائڻ رن ڦري وئي آهي. اي هو نڀاڳي وئي گهر ڇڏي، اي ان منجهان جند ڇٽي. اڙي رن وئي ته ڪڄاڙو ٿيو. مون کي ته پورو ڪري وئي نه. اي سيٺ، اي مولا مالڪ آهي، اي وري به جي هٿ پير هڻنداسين، اي گنج ٿي ويندو. اڙي سورا، جڏهن اهو ٺهيل ٺڪيل ٺاٺو ڦٽي ٿو نه، وري ڏاڍو ڏونجهو ٿو ٺهي. اي هائو سيٺ، اي هيئن ته ٻيلي آهي. اي سورا پنهنجي ته ٻيلي هڙ هلي وئي. اي پر سيٺ، اي وري وهانء ڪندين؟ خبردار، خبردار! آئنده جي وهانء واري ڳالهه ڪئي نه سورا تو مون سان، ڪنڌ جهوري ڇڏيندومانء، ڪنڌ جهوري ڇڏيندومانء. وهانء، وهانء، وهانء. اي ايسين ڪيئن؟ ڌوڙ پئي آهي تنهنجي منهن ۾، ڪيئن، ڪيئن؟ وهانء ڪري يا مڙس گهر گهاٽا پيو ٺاهي. هاڻي چپ ڪندي ڏينهن نه پادري جي ڄر. پادر نه پادر نه پادر نه. منهن پرتي منهن پرتي. اڙي پٽيل اڄ توکي مان نه ڇڏيندس، اڄ توکي مان ٺپ ماريندس. ماٽي جڙيا مين تاء جو ڪهڙو ڏوهه ڪيو آهي؟ اڙي پٽيل نڀاڳا منهنجي پويان تو باهه ٻاري ڇڏي آ، نه ته اهو سرهي جو سڱ مون کي نه ملي وڃي ها. جڙيا اهي واتري منا ڪن جن ڪونهي ماٽي، تنان ڪهڙي خبر منا سڄي خبر آهي هوء. اڙي پٽيل، تو وڃي سڄو ڀوري کي ڀڙڪائي ڇتو ڪري مون کان سڱ ڦٽايو آ، اڃا تون چئين ٿو مون ڇا ڪيو آ، مرڻ لاء تيار ٿي وڃ، نه ڇڏيندس. خبردار جڙيا! اڙي مصري تنهنجو ڪجهه نه وڃي، تون وچ ۾ ٽنگ نه اڙائي. اڙي احسان ته چڱو مڙس آ، تون چريو ته ناهين ٿيو. ٻاهر هيٺان ڇا ٿيو آ توکي؟ اي پٽيل اسان جو وڏو آهي، هن کي ڌڪ هڻندين؟ ها؟ مصري مان چوان ٿو تنهنجو ڪجهه نه وڃي، هن پٽيل منهنجو وڏو نقصان ڪيو آ. اي اهو ان ڀوري کي مون ٻڌايو هو، پٽيل ناهي. مصري اڄ تون به منهنجي هٿان نه بچندين، تون به ٺپ مرندين منهنجي هٿان. اي مان ڪي مرندس، اي مرندين تون، تون مرندين. مصري خيال ڪر. اي مصري هاڻي ٻڌاء، ٻڌاء مون کي. گهڻو ئي ٿيو. هي مصري پٽيل، توهان ٻنهي کي آئون ڇڏيندس ڪونه. هي منهنجي ڏاڙهي آ، توهان ٻنهي کي ٺپ ماريندس. اڄ ٻن ڄڻن ٿي توهان مون کي ڪٽيو آ، توهان جي به مان خبر رکندس. ڀوريا خيال ڪر، او ڪاڪا پٽيل، ڀوريو وڙهي ٿو. هي ڪاڪا پٽيل، ڪاڪا پٽيل. ڀورا، ڀاٽي، ڀورا، پري پاسي نڀاڳو هين هئو. پٽيليا ماء کي ڇڏ، هن کي آئون ڪين ڇڏيندس. او سارنگ او سارنگ او سارنگ او سارنگ. Sarang, ڳالهه ٻڌي اٿئي؟ ڪهڙي سونهن راڻي؟ ماسي نوري پنهنجي ڪيئي تي تمام گهڻو پڇتايو آهي. اهو ته دنيا جو دستور رهيو آهي ته لڳيء کان پوء ڪل پوندي آهي. نڀاڳي اجايو خوار خراب ٿي سارنگ. سکا، مون ته اهو به ٻڌو آهي ته هو معافي وٺڻ لاء به ايندي. اهڙي ڌوتڻ مائي کي معاف ته نه ڪرڻ گهرجي. سونهن راڻي، مان تنهنجي ان ڳالهه سان متفق نه آهيان. ڇو تون منهنجي ڳالهه سان متفق ناهين سارنگ؟ پهرين ڳالهه اها ته جيڪڏهن ڪو پنهنجي گهر تي لنگهي اچي ۽ هن کي پنهنجي غلطي جو احساس به ٿئي ته هن کي ضرور معاف ڪرڻ گهرجي. سارنگ، ڪي غلطيون اهڙيون هونديون آهن جيڪي معاف ڪري سگهجن ٿيون ۽ ڪي غلطيون وري اهڙيون هونديون آهن جيڪي معاف نه ٿيون ڪري سگهجن. ڀلي ڪجهه به هجي پر جيڪڏهن ويڇا وسائڻ واري سوچ سان سوچينداسين ته غلطي ڪهڙي به هجي معاف ڪري سگهجي ٿي. سارنگ، هن مائيء ته حد ڪري ڇڏي هئي. ڪيڏو نه غلط ڪم ڪرڻ جي لاء سڀ ليڪا لتاڙي وئي. سونهراڻي جيڪڏهن منهنجي مشوري تي هلڻ چاهيو ٿا ته منهنجي خيال ۾ گهر هلي آيل کي معاف ڪرڻ گهرجي. سارنگ، اها ته ادا ڀوري جي مرضي آهي، چاهي ته معاف ڪري، چاهي ته نه ڪري. ڀورو به ته مون سان ئي مشورو ڪندو. تو ته پنهنجو ارادو ٻڌائي ڇڏيو نه سارنگ. سونهراڻي مان ته چوندس ته معاف ڪرڻ به هڪ بهادري آهي ۽ بدلي وٺڻ واري کي ته مان بزدل سمجهندس. ٺيڪ آهي جيڪا تنهنجي سوچ، پر آئون چوان ٿي. اڄ کائڻ ۾ ڇا ٺاهيان؟ اهو اسان تنهنجي سوچ تي ڇڏيوسين، جيڪو مرضي اچئي ٺاهه. ٺيڪ آ، جيستائين مان ماني تيار ڪري وٺان، تون پنهنجو ڪم ڪر. اي جڙيا! اتو بيچ ته تو جي خبر ٿو گنا. او بيچ. اي جڙيا، مون توکي ٺاهوڪو تي سمجهو، پر هاڻ خبر پئي آهي ته تو جهڙو بي ايمان ڪي نه هوندو. ٻيلي ڀورا، مون کان غلطي ٿي وئي آ، مون کي معاف ڪر، آئنده غلطي نه ٿيندي. اڄ تو مون کي نه ڪين بچندين، ٺپ ماريندوسانء جڙيا. اي ٻيلي ڀورا، مون کي ڀورا معاف ڪر، ڀلي هاڻي ضد کي ڇڏ ڀورا. اڄ تو جو رت ڪتن کي پياريندس. ڀوريا خيال ڪر، او ڪاڪا پٽيل، ڀوريو وڙهي ٿو، اي ڪاڪا پٽيل، ڪاڪا پٽيل. ڀورا، ڀاٽي، ڀورا. پري پاسي نڀاڳو هين هئو. پٽيليا ماء کي ڇڏ، هن کي آئون ڪين ڇڏيندس. هن گوندڙي ماء جي عزت ۾ هٿ وڌا آهن. ڪين ڇڏيندس هن کي مان. ڀاٽي هين هئو، هئو، هين هئو. يا سيٺ، يا هاڻي ڪجاڙو ڪريون، يا پاڻ کي اوڌر ته ڪين پئي جڙي. اڙي گلوڙا، ڳالهه ته تمام ڏکيري ٿي پئي آهي. يا پر وري ڪڄاڙو. اي گلوڙا، ٽئين ڪم جي ڪجهه رقم رکي هيم. ويس کڻڻ ته ڏٺم ته ڪاريارا ڪک لڳا پيا ها. هاڻي ڪڄاڙو ڪريون. اي هائو. ٻيلي گلوڙا، ٻيلي هاڻي کنڌو ٻنڌو ڪنهن کي من ڏج. ڏسين ٿو نه اوڌر وارن جا حال. اوڌر کڻي گهر، ڪنڌ منجهان پيو ڳالهائي. اي هائو سيٺ، اي اصلوڪا ماڻهو ڏاها هئا. سي وري ڪيئن؟ اي هو چوي ڪونه ويا ها. اي اڌارو متبل، اي ڏئي، اي پيو رو. اڙي آئون روئان ڪين پيو. پر اڌار ڪنا بچج. اي هائو سيٺ هائو، اي هاڻي پاڻ اي پائي جو به رکال وکر تي ڪين ڏينداسين. ٻيلي تباهي ته ٿي وئي، هاڻي هلون گهر، ڪو مانيء ڳڀو ته کائي اچون، بک پيا مرون. اي سيٺ، اي تو جي اها حالت ڏسي اي هيڪو گانو زاد اچي ويو آهي، اي لکن جو ڇلو آ، ٽڪي جو ڪيئن ڀانيان. پنهل جي نساني سيني منجهه لايان يا لکن جو ڇلو آ. اڙي توکي ٽڪي ٽڪي جي لڳي پئي آهي. منهنجو گهر ۾ لکين رپئي جو نشڪان ٿي ويو، ڪاريارا ڪک ٿي ويا. تون منورنجن پيو ڳائين، آل انڊيا پيو ٻڌين، آڪاش واڻي پيو ٻڌين. نڀاڳا ڪنهن جاء جا. اي سيٺ، اي مون کي ڪڄاڙي لاء پيو ٿاٻارين. اي جيڪو ٿيڻو هو، اي هو ٿي ويو. اي هاڻ ڪڄاڙو ڪندين؟ اڙي هاڻي ڪڄاڙو ڪريون. هوء جيڪا مينهن هئي، مينهن ٿلهي، او ٽرنڪ جو تالو ٻالو ڀڃي رقم کڻي وئي. هاڻي ڇا ڪريون؟ اي سيٺ، اي ڀلي همٿ ڪر، همٿ ڪر. اي گهڻو نه رو، اي مون کان کل نڪري ويندي. اڙي منهنجي گهوڙا، تباهي ٿي وئي، آء تباهه ٿي ويس، رلي ويس. اڙي گهري واري رقم جو به آسرو لٿو. اي سيٺ، اي هلا هلا ڪر، اي هلا جو نالو وٺ، اي ڪجاڙو ڪندين. اڙي هاڻي ڪجاڙو ڪريون، پني به ٽڪر ڪير ڪونه ڏيندو. اي سيٺ، اي گهٻراء مه، اي اڃا هٽ منجهه اي خاصو سامان پيو آهي، اي مچي متارا ٿي وينداسين. اڙي جيڪا هوء متاري هئي نه متاري، کائي کائي مچ ٿي پئي. انهيء ته منهنجي تباهي ڪري ڇڏي آهي. گلوڙا. اها تباهي ته پنهنجي پاڻ ڪئي آهي. گلوڙا. اها ماريندين ته ڪين نه. اري يار تباهي ڪري. گلوڙا. هاڻي تباهه ٿي وياسين. اڙي منهنجو تو ئي ڪارو منهن ڪرايو آهي. اي پنهنجو پاڻ ٿيو هئين. اي آئون ته رڳو وسيلو هيس. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.